السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله غادي نحاول نشوفوا un nouveau chapitre في la TC اللي هو bien sûr la mise en forme. Alors l'unité acquérir. Alors mise en forme c'est-à-dire régime non linéaire. Les amplificateurs opérationnels parfaits déjà شفناهم en régime linéaire. اليوم غنشوفوهم régime non linéaire. Les amplificateurs opérationnels régime non linéaire كنجمعوهم في واحد التسميه في واحد لو cours un nouveau cours. Il s'agit de la mise en forme. Kif dima, on commence bien sûr avec le plan. Avec le plan de notre cours, les réponses sous forme de résumé. Alors, toujours on commence avec une petite introduction où on va essayer de définir la notion de la mise en forme. Deuxièmement, on trouve les comparateurs à un seul seuil, les réponses sous forme de deux montages. On a deux montages. Et par la suite, la partie numéro 3, on va essayer de voir les comparateurs à deux seuils ou bien à double seuil, les qu'on autrement dit par les triggers de Schmitt ou bien triggers de Schmitt. Tu as bien sûr film de montage. Alors, introduction. Alors, je vous mets. Il a les amplificateurs opérationnels parfaits. C'est un système, c'est un rappel là. Introduction et rappel, moins et plus. C'est un système de deux entrées. Entrée moins, bien sûr, c'est là où je connecte le générateur V-. Là, c'est là où je connecte le potentiel V+. Donc, potentiel V-, l'entrée inverseuse, l'entrée non inverseuse, ou la sortie VS. Bien sûr, il y a une alimentation pour qu'il fonctionne. Il nous faut une alimentation. Et bien sûr, il y a une différence de potentiel. Le générateur V-, il délivre un courant I-, ou il délivre un courant I+. Bien sûr, on travaille avec des amplificateurs, des amplis opérationnels parfaits. Il y a l'infini. Alors, un ampli opérationnel parfait, qui est juste qui est le potentiel V+ égale le potentiel V-, qui s'appelle هذا, ou bien le courant I- égale le courant I+ égale à 0. D'accord? Les données ça n'a rien à voir avec واش هو linéaire واش هو non linéaire. V+ égale à V-, ou I+ égale à ou I- égale à I+ égale à 0. هذه جات من le fait ان l'amplificateur est parfait. Même la parfait, que qu'on a dit واحد l'infini هنا. même l'infini يعني impédance d'entrée كبيرة, gain différentiel كبير infini و impédance de sortie صغيرة. هاد les hypothèses هما اللي وصلوني لهذا الشيء. حنا nous sommes en train de faire ce qu'on appelle un résumé, يعني le détail ما كاينش. Très bien. Donc, إلا لقيتو قلنا هاد les amplificateurs opérationnels parfaits نقدروا نخدموهم, يعني هاد l'amplificateur opérationnel parfait il ها هو لاحظ معايا. Alors, on va détailler. Alors, si on trace la fonction de transfert Vs en fonction de epsilon, il est que comment se Vs, بدلالة epsilon. Alors, epsilon c'est l'entrée, ou Vs c'est la sortie. شوف, دائما la fonction qui lie la sortie avec l'entrée كنسميوها la fonction de transfert. Ça ferait une fonction de transfert. Ça ferait. Et si il y a un transfert, mais l'entrée est sortie. Après la méthode. Donc la sortie de l'entrée, fonction de transfert. Alors la fonction de transfert, Vs en fonction de epsilon. La sortie de l'entrée est epsilon. Ou epsilon général avec epsilon général, il y a V+ moins V-. Est-ce que nous avons Vs? Normalement, شنو هما هاد l'amplificateur opérationnel, شنو هما les sorties limites que peut fournir, شنو هما اعلى قيمه ممكن يخرج وادنى قيمه ممكن يخرج. اعلى قيمه ممكن يخرج هي بلس VCC, وادنى قيمه ممكن يخرج هي موان VCC. Alors, ملي وصلنا bien sûr هاد la caractéristique Vs en fonction de epsilon, لقينا شي حاجه دايره بحال هكا. لقينا بانه في واحد الانترفال كيكون لينيير, يعني Vs en fonction de epsilon fonction linéaire, ولكن واحد الوقيته كيتساتورا, واحد الوقيته كيتساتورا, يعني واحد الوقيته ما كيبقاش قادر يامبليفي. شوف
مثلا عطيت واحد إبسيلون خرج لي هاد في اس، عطيت واحد إبسيلون خرج لي هاد في اس، عطيت واحد إبسيلون خرج لي هاد في اس. ريجيم لينيير كي أمبليفي، كل ما كتكبر إبسيلون كتكبر في اس. واحد الوقيته عطيت واحد إبسيلون خرج لي بلوس في سي سي، عطيت واحد إبسيلون خرج لي بلوس في سي سي. كنلاحظ بأنه جو شونج إبسيلون، جو شونج لونطري، مالغري سا لا سورتي نو سو شونج با. كنقول بأن لامبليفيكاتور ا ايتي ساتوري، تساتورا، مابقاش قادر يأمبليفي كثر. دو ميم هنا عطيتو إبسيلون نيجاتيف عطاني في اس نيجاتيف، عطيتو إبسيلون نيجاتيف عطاني في اس نيجاتيف. واحد الوقيته عطيتو إبسيلون خرج لي موان في سي سي، مابقاش قادر يفوت موان في سي سي. كنقول بأنه ساتورا. دونك اش كنلاحظوا هنا ici on distingue deux types d'intervalles. شوف هنا je distingue deux types d'intervalles. Le premier intervalle هاو هذا الانترفال الاول، هاو من هنا حتى هنا كتلاحظ بانه في هذا الانترفال هذا خدام دون لا زون لينيير، هما اللي قريناهم متفقين. شنو هما السته قلنا ياك؟ انفيرسور، نون انفيرسور، انفيرسور، سويفور، سوستراكتور، سوماتور انفيرسور، سوماتور نون انفيرسور. صافي هذه لا بارتي قريناها، لا زون نيميرو 1 ديجا شفناها. دابا اليوم حنا غنشوفوا لا زون دو ساتوراسيون او بيان لو مود نون لينيير. يعني هاد لا زون اللي غنسميها، هاد لا زون هادي اللي غنسميها لا زون 2 مع هاد لا زون هادي اللي غنسميها لا زون 3. دونك في لا زون نيميرو 1 l'amplificateur fonctionne en régime linéaire. في la zone numéro 2 et la zone numéro 3 l'amplificateur fonctionne en régime non linéaire. ما معنى ريجيم نون لينيير؟ ريجيم نون لينيير يعني لا سورتي في اس كتساوي اما بلوس في ساتوراسيون. شوف نورمالمون انا ما خاصنيش نكتب بلوس في سي سي، خاصني نكتب بلوس في سات وهنا موان في سات. متفقين؟ الا اللي قال لك حيت هما غالبا في ليكزامان كيدير واحد ليبوتيز كيقول لك راه بلوس في سي سي هي بلوس في سات وموان في سي سي هي موان في سات. متفقين؟ في ساتوراسيون، طونسون دو ساتوراسيون. غالبا كيديروا هاد ليبوتيز انه في لو كا ريال راه هما ils sont différents. هذه مثلا اللي كانت 15 هذه كتلقى 13.5، هذه اللي لقيتها ناقص 15 هذه كتلقى ناقص 13.5. متفقين؟ الوغ في لا زون 2 في لا زون 3 قلنا هنايا هنا il fonctionne en régime non linéaire ou bien régime de saturation ou bien régime de basculement. متفقين؟ الوغ في هذا لو ريجيم اش كتلاحظ بان لا سورتي سوا il prend plus في saturation اللي غالبا كيسميوها بلوس في سي سي اللي كتكون تساوي بلوس في سي سي، اولا كيساوي ليا موان في ساتوراسيون. صافي هادو هما لي كا بوسيبل. الوغ في اس ايكالا سوا بلوس في ساتوراسيون سوا موان في ساتوراسيون. هذا هو لو ريجيم نون لينيير. قال اون فوا تسمع ريجيم نون لينيير يعني في اس ne peut prendre que deux valeurs soit plus في saturation soit moins في saturation. ولكن ملي كنقولوا ريجيم لينيير هادشي في الريجيم، شوف هادشي هذا في لو ريجيم نون لينيير. في لو ريجيم لينيير لا سورتي في اس كتكون كومبريز entre moins في سات strictement et plus في سات. في لو ريجيم لينيير اش كتلاحظ بان لا سورتي ديالك صغر من بلوس في ساتوراسيون، محصوره ما بين بلوس في ساتوراسيون وما بين موان في ساتوراسيون. دونك كتسمع ريجيم لينيير اوتوماتيكمون كتحط في بالك هذه ان الفي اس محصوره قطعا ما بين موان في ساتوراسيون وما بين بلوس في ساتوراسيون. إذا كان ريجيم نون لينيير في اس ne peut prendre que deux valeurs soit plus في saturation soit moins في saturation. plus في saturation ماشي هي بلوس في سي سي الا الا قالوها لك. وفي ليكزامان ناسيونال راه كيقول لك بلوس في سي سي موان في ساتوراسيون كيعطيك هاد ليبوتيز باسكو بور سامبليفي لي طاش. صافي مزيان. دابا طرحنا لا كيسيون، اون ا بوزي واحد لا كيسيون. الى عقلتو اخر مره نوتر امبليفيكاتور كيفاش خلينا خدام اون ريجيم لينيير؟ درنا ليه اون كونتر رياكسيون نيجاتيف، يعني شدينا الموان شدينا لا سورتي وردينا للبور الموان، شدينا لا سورتي on a pris la sortie VS ou bien on a bouclé la sortie VS avec l'entrée inverseuse. شوف معايا في الريجيم لينيير قلنا pour que notre amplificateur opérationnel parfait reste travaillé في هذا الانترفال نيميرو 1 باش l'amplificateur opérationnel parfait ديالنا يبقى خدام في لو ريجيم لينيير كان خاصنا نديرو اون كونتر هاو هنا
هنا كان خاصنا نديرو اون كونتر رياكسيون نيجاتيف باش يبقى دائما في هذا المجال هذا دافك ما يتساتوراش باش ما يتساتوراش باش يبقى خدام في لو ريجيم لينيير دي لينيير بمعنى اخر باش تبقى في اس محصوره ما بين موان في ساتوراسيون و بلوس في ساتوراسيون ما يتساتوراش خاصنا نديرو سكون ابل اون كونتر رياكسيون نيجاتيف ما معنى كونتر رياكسيون نيجاتيف راه ديجا شفناها يعني خاص لا سورتي نرد للبور موان خاصني ندير اون كونتر رياكسيون نيجاتيف يعني لا سورتي خاصني نليها مع لونطري انفيرسوز هادشي راه شفناه هادشي في ريجيم لينيير دابا كيفاش نخليه يخدم ليا في لو ريجيم نون لينيير عندي دو بوسيبيليتي اما ندير اون رياكسيون بوزيتيف يعني العكس تاع لا رياكسيون نيجاتيف يعني نشد لا سورتي في اس ونديها للبلوس او بيان نخليه بحال هكا من بوكلي ني على البلوس ني على الموان وفي هذه الحاله كيتسمى بوكل اوفيرت دابا ندير لكم واحد الريجيم نحيدو هادشي كامل on va essayer de faire un petit résumé. Le régime linéaire, déjà شفناه. Le régime linéaire, شوفوا معايا دائما on travaille avec plus V-sat ou moins V-sat ماشي plus VCC moins VCC خدم لي انت ب plus V-sat ou moins V-sat إلا اعتبر هما إلا اعتبر plus V-sat plus VCC ça marche ما اعتبرش المهم انت راك خدام بداكشي اللي خصك تخدم به. Alors قلنا l'amplificateur opérationnel parfait دابا ريجيمي قلنا إما غيخدم ليا اون ريجيم لينيير عرفتي هاد لابارتي ديجا شفناها اولا غيخدم ليا اون ريجيم دي نون لينيير ريجيم نون لينيير ou bien كيسمى ريجيم دو ساتوراسيون. Alors, même un régime linéaire, c'est-à-dire la sortie VS comprise entre moins V saturation et plus V saturation. Même un régime non linéaire, la sortie VS ne peut prendre que deux valeurs, soit plus V saturation, soit moins V saturation. هادشي صافي شفناه هادشي شفناه هذا واش صافي تخلي اللي كان فات اللي قبل هذه لابارتي اللي قبل هاد الفيديو هذا كانوا 6 الى عقلتو انفيرسور نون انفيرسور انفيرسور سويفور سوستراكتور سوماتور انفيرسور سوماتور نون انفيرسور دابا حنا غنخدموا اليوم هادو قلنا باش لومبليفيكاتور ديالنا يبقى خدام اون ريجيم لينيير خاصني ندير اون كونتر رياكسيون نيجاتيف CRN وهنا قلنا شنو قلنا هنا قلنا باش لومبليفيكاتور ديالنا يبقى خدام اون ريجيم نون لينيير او بيان ريجيم دو ساتوراسيون خاصنا نديرو اون شوف هنا خاصنا نديرو جوج حوايج اللي كاينين لو شوا اما نخليه بوكل اوفيرت اولا ندير اون كونتر اولا ندير اون رياكسيون شوف كنقولوا كونتر رياكسيون نيجاتيف ولكن ما كنقولوش كونتر رياكسيون بوزيتيف كنقولوا رياكسيون بوزيتيف اولا ندير اون رياكسيون بوزيتيف صافي. alors je répète l'amplificateur opérationnel parfait ديالي اما كيخدم ريجيم لينيير اما نون لينيير ما معنى لينيير في اس محصوره ما بين موان في ساتوراسيون بلس في ساتوراسيون باش نخليه خدام ليا اون ريجيم لينيير خاصني ندير اون كونتر رياكسيون نيجاتيف. ما معنى كونتر رياكسيون نيجاتيف يعني نشد لا سورتي نشد لا سورتي ولا الساقم مع في موان كاينين 6 لي مونتاج اللي ممكن نخرج من هاد لو مود هذا non inverseur amplificateur non inverseur amplificateur inverseur amplificateur suiveur amplificateur soustracteur amplificateur sommateur ou bien additionneur inverseur amplificateur sommateur ou bien additionneur non inverseur. هادشي شفناه اليوم حنا غنشوفوا هادشي حنا عندنا الغرض باش الريجيم نون لينيير. Régime non linéaire, c'est-à-dire régime de saturation, mode de saturation. Ici, la sortie ne peut prendre que deux valeurs, soit plus V saturation, soit moins V saturation. C'est au moins les valeurs possibles. Alors, pour que notre amplificateur opérationnel parfait reste travaillé dans ce régime, reste dans le régime non linéaire, ou bien régime de saturation, ou bien régime de basculement, on a le choix entre deux choses. Soit on خليه boucle ouverte, même à la boucle ouverte. هاد لا سورتي في اس ما نردها لا للموان لا للبلوس فهمتي في اس مع في بلوس ومع في موان ما غنلصقها لا مع البلوس لا مع الموان كنخليه كيف ما هكا هذا هو بوكل اوفيرت بي او انا كنردو لها بالبي او
BO. Contre-réaction négative, boucle ouverte BO, réaction positive RP. Est-ce que c'est clair? Donc, il est شوفوا معايا دابا الا عطيتكم واحد لامبليفيكاتور اوبيراسيونيل بارفي لا سورتي راه تاع الموان غتقول لي ريجيم لينيير الا قلت لك علاش غتقول لي كار il s'agit d'une contre-réaction négative. عطيتك امبليفيكاتور اوبيراسيونيل بحال هكا لا سورتي ما راجع لا للموان لا للبلوس وقلت لك اش من ريجيم دو فونكسيونمون هذا غتقول لي ريجيم نون لينيير غنقول لك علاش غتقول لي كار il s'agit d'une boucle ouverte ou bien car la sortie il n'est pas lié ni à l'entrée inverseuse ni à l'entrée non inverseuse. إما هاد الحالة وكاينة طريقة أخرى باش نخليه خدام لي أون ريجيم نون لينيير وهو ندير سكون أبيل أون رياكسيون بوزيتيف. ما معنى رياكسيون بوزيتيف؟ بيجي من بوزيتيف يعني في اس لصق مع في بلس. يعني نشد هاد في اس وندخلها في أون ريزيستانس R2 ونردها للبلس. صافي؟ دونك دابا عرفنا الفرق ما بين لينيير و نون لينيير. ألوغ شوفوا معايا. في هذا لو كا هذا يعني ملي كيكون عندي واحد لامبليفيكاتور اوبيراسيونيل بارفي بوكل اوفيرت كيتسمى كومباراتور ا ان سول سوي وفيه دو مونتاج فيه دو تيب انفرسور نون انفرسور. الا عندي هذا لو كا هادي يعني عندي امبليفيكاتور اوبيراسيونيل بارفي افيك اون رياكسيون بوزيتيف راه ريجيم نون لينيير كيتسمى حتى هو كومباراتور ولكن هذه المره ا دو سوي ou bien عنده واحد السميه اخرى كيتسمى تريغر دو شميت وتا هو فيه جوج الانواع كومباراتور ا دو سوي ou bien تريغر دو شميت انفرسور كومباراتور ا دو سوي ou bien تريغر دو شميت نون انفرسور فقط هادشي اللي كاين. يعني بحال قلتي حنايا في لو ريجيم لينيير الا عقلتو قرينا 3 لي مونتاج وفي لو ريجيم نون لينيير غنقراو 4 لي مونتاج جوج ديال الكومباراتور ان سول سوي وجوج ديال الكومباراتور ا دو سوي. Est-ce que c'est clair l'idée؟ هذه هي l'idée. صافي هو الضبط إلي سامبل. سؤال شنو هي لا فونكسيون ديال هاد شنو هي لا فونكسيون ديال لامبليفيكاتور اوبيراسيونيل بارفي في لو ريجيم لينيير؟ لامبليفيكاسيون هذه الاولى لامبليفيكاسيون وعلى حساب عاوتاني لو تيب ديال لامبليفيكاتور. الا كان مثلا هنايا لا فونكسيون امبليفيي و فير لا سوستراكسيون في هاد الجوج امبليفيي اي فير لا سوماسيون هنايا امبليفيي هنا امبليفيي و انفيرسي هنا ادابتي. يعني في لو ريجيم لينيير عندي لا فونكسيون برينسيبال هي لامبليفيكاسيون زائد لا فونكسيون سكوندير ديال واش تجمع واش تنقص واش. اما لا فونكسيون ديال هنا في لو ريجيم نون لينيير لا فونكسيون هي لا ميزون فورم هو عنوان الدرس. دونك شنو هي لا ميزون فورم؟ لا ميزون فورم il y a le fait que VS ne peut prendre que deux valeurs, imma plus V saturation, imma moins V saturation. C'est-à-dire, il attaque comparateur à un seul seuil ou bien comparateur à deux seuils. C'est-à-dire, il attaque amplificateur opérationnel parfait, beaucoup ouvert, ou l'amplificateur opérationnel parfait avec une réaction positive. Ou quelle est la fonction de Hedo? Je vais comparer, je vais dire mise en forme. Vous savez? On vient de terminer avec l'introduction. D'abord, dans la vidéo GIA, on va voir le comparateur un seul seuil, puis l'anouar, inverseur, en inverseur, ou la vidéo de Mora, on va voir le comparateur à deux seuils, qui s'appelle trigger de Schmitt, qui a bien sûr fait de type inverseur, non inverseur.